هٺيلي هرڻ جيان ڇلانگون ڏيندڙ مسافر وقت جي اڻ منزلي پنڌ ۾ ۽ آواز جي هن تند ۾ پاڻ کي هڪ ٻئي سان صلاحون ٿيون ادا بشير پر نه تات کٽي ۽ نه بات کٽي واري سٽا تحت لکندي پڙهندي ٻڌندي ٻڌائيندي وقت اجايو مذاق ڪندي ٻه چار اڇا اڇلي ويو وارن ۾ ۽ ميارن جا مينهن روح اوٽڙي تي وسندا رهيا سانوڻي ڪڪرن جيان وسيو ٿيون وسن اکيون اوهي راهه ڪيو ڪهڙي مجال مينهن کي جو ائين ئي ٿي اچن جيڪر محب ملن ته به رهنديون ڪين روئڻ کان. محبوب شامن ۽ سانورين آڪاش تي اڏامندڙ يادگيرين جي پکين جا ولر جانچون ٿا ته بڪيرا شريف جي بخملي پٽن تي لهندڙ چانڊوڪين جهڙا ماڻهو ياد اچن ٿا. سون سريکا اهي ماڻهو جن جي هر ادا روح کي راحتون، اندر کي چاهتون ۽ من کي مصري تڙون ارپيندي هئي. ڦوٽن جي خوشبوء ۽ پريت ڀريل رومال جهڙيون ڪهڙيون ويهي ڳالهيون کوليون. بس، رڳو ٿيو ائين ئي جي منٽ ڪلاڪن ۾، ڪلاڪ پهرن مان ڏينهن مهينا ۽ مهينا سالون ٿي گذري ويا. مقدر جا فيصلا سماج جي حق ۾ ٿي ويا ۽ اسين هڪ ٻئي کان درياء جي ڪنارن جيان وٿورا ٿي وياسين. هر ڪا ميندي رنگ ڏسي ٿي، تنهنجي ميندي دنگ ڏسي وئي. هوء جا ويئي، ويندي وشيون سڀ کسي وئي. جيئون پيا جروار جهان ۾، من مجازي ڀٽڪيل آهي. پيار جا پائي ڏانوڻ پوء، ڏک به ڏاڍو هوء ڏيئي وئي. ها بشير! ها بشير! هاڻ ته رڳو ياد ماضي جي جرڪندڙ انهن پلن ۾ گم رهون ٿا، جن ۾ ڪنهن کي ماڻڻ جي آس دل آگر تي چوٽا کولي تيل ڦليل ڪندي هئي. ٿڌن ساهن جا ولر اڏامندا هئا ۽ سر سجدي ۾ رکي دعائون گهرندو هوس، پر مقدر اڳيان سڀئي دعائون هار کائي ويون ۽ هو هار پائي وڃي پرائو ٿيو. اکيون ڏسنديون رهيون ۽ وقت اسان کي هڪٻئي جي اکين کان اوجهل ڪري ڇڏيو ۽ رهجي ويون حليم باغي جون هي سٽون ته، تو ته چيو هو توکي نيندس ڏولي پائي روجهه رٿن ۾، سي ته وڃي ها پريتم پائي، رهجي ويا جي هار هٿن ۾. آئون اهو ئي ساڳيون ڪنهن جي قرب جي قافلي مان ٽٽل، جنهن کي سڀئي سڏين ٿا مجازي جروار. بانگون پڙهون نمازون، مگر نيتون نڪور گهرجن. پرائو جو کائي پڙهي پيو تسبيحون انهي جو پڪ سان پگهار هوندو. چوان ٿو اڄ چنيسرن کي ڀلي اسان تي الادين آڻيو، اسان کي پنهنجو معيار آهي، اوهان کي پنهنجو معيار هوندو. سينٽر جيل حيدرآباد کان غلام محمد ٿيٻي جي اماڻيل الائي ته ڪنهن جي شاعري. ڏٺم هڪ مست مومل کي مڳيون اهڙيون جو ڇا چئجي. صنم جي چيلهه تي سڳيون لڳيون اهڙيون جو ڇا چئجي. حياتيء جي ڪرائيء کي مروٽيو آ گهڻو ماڻهن، ڪٿي چوڙيون ڪٿي دليون ڀڳيون اهڙيون جو ڇا چئجي. ڏٺم هڪ مست مومل کي، مڳيون اهڙيون جو ڇا چئجي. کوسڪي کان تنها صورت ٺڪر جي اماڻيل منهنجي هيء شاعري. الا وقت ڪيڏو گذاري ڇڏيوسين. گڏين سان ڪڏياسين، پکين جيئن اڏياسين، پرين لوڏ هڪڙي ته گڏجي لڏياسين، صبح جو گڏياسين، سنجها جو ٽٽاسين، وڙهياسين، ٺهياسين، ٺهياسين، وڙهياسين. بنا ڊپ ڪنهن جي گلي پئي ملياسين، سڄي ڳوٺ پنهنجي ڏٺو پاڻ کي گڏ هتي پئي هلياسين، هتي پئي هلياسين. الا وقت ڪيڏو گذاري ڇڏيوسين. تڏهن اعتراضن نه ٿي وار کوليا، تڏهن خوف ڪنهن جو هيو ڪونه ڍوليا، تڏهن ٻار هئاسين، هاڻي يار آهيون، تڏهن گڏ هئاسين، هاڻي ڌار آهيون. ڏٺي پاڻ کي ٿي زمانو ويو آ. اهو وقت جو ڏس وڏو الميو آ، ٻاروتڻ جو ٻيڙو اڪاري ڇڏيوسين. الا وقت ڪيڏو گذاري ڇڏيوسين، الا وقت ڪيڏو گذاري ڇڏيوسين. چيٽي رت جي هنن چانڊوڪين ۾ ماضي ۽ محبوب يادگيرين کي ساريندي چمبڙ شهر مان ادي پروين اماڻي آهي سندس شاعري. اڄ ٿڌا ساهه ڀري پروين رني، ڪنهن کي ياد ڪري پروين رني، ڪنڊ ۾ لڪي لڙڪن کي اگهي، من ڌيان ڌري پروين رني. سري عام توسان ڪيو پيار اٿس ٿيندي ڪانه پري پروين رني، پروين جو توسان پيار پرين آ، پل ٿي نه پري پروين رني. دل جي